صباح الخير، لاباس عليكم؟ كنتمنى تكونوا بخير على خير كي دوزتوا هاد اليومين ديال العيد. اليوم جيت نتقاسم معكم اجواء جميلة جدا في اوريكا. الجو زوين هنايا. يلا وصلنا دابا. الطبيعة الخلابة والصوت ديال الحرير الماء. ندوزو من القنطرة. بسم الله. الجو زوين تبارك الله، والشمس شارقه، شوية ديال البريده مزيان هنا. غناخدو des accessoires، كاينين les boucles d'oreilles والخواتم. شحال الاثمنه ديالهم؟ الاثمنه كل حاجة ثمنها، كاين 15 10، كاين من 10 حتى ل 20، وكاين 25 درهم. اذا ناخدو شي خاتم و des boucles d'oreilles ان شاء الله. شكرا. هنايا تيلبسوا البنيتات اللباس التقليدي ديال الشلوح امازيغ. اذا لوسي حتى هي بغات تلبس هاد اللباس. شنو كتسمى هاد اللعيبة؟ هذا كنقولوا ليه القطيب. القطيب، هذا هو القطيب. اييه. وي تخشيت في الماء. Oui. C'est joli. هذا الشال تيدار في الكتاب ياك؟ هادو الحلي الامازيغي، اللوبان. اللوبان سميتو اللوبان. اللوبان والتونزه. التونزه جا معاك. والله. اش باقي؟ عمرت رجليا بالغيس، خشيت في الماء في الواد، جيت نصور. التونزه. التونزه. صورك؟ صورك وجهك؟ لا. مولي ما بغيتيش تصوري. حنت غنديرها في اليوتيوب داكشي. وهادي كدار فوق الراس كتسمى التونزه. هادي تونزه ديال القطيب وهادي تونزه ياك. البنية ديالي حتى هي لبستها ديك اللبسه. كيبيع هادو ديال الجيولوجي. Oui. شنو انواع؟ Dis Pierre. Oui d'accord. D'accord. Voilà. La fougère, les dendrites de manganèse, les fougères. Oui. La malachite, la pis lazuli, les malachites, les améthystes, les silex, tu vois. الصخور هادو هما البرتغال كان يذبح به، دير به الموس والعافية. Les cristals de roche, les améthystes, les stalactites, stalagmites, les gypses, les fougères, les dendrites, les quartz roses, les granites, les spates, oui, calcite. Il y avait toutes les sortes de pierres. D'accord, et celle-là c'est combien? Géologie. Ça c'est 150. 150 dirhams, la géode. 150 dirhams. La géode. Le même, le prix d'amis. Pas le prix du touriste. Le prix du touriste, 300 dirhams il veut. Le prix marocain, ouais, 150 dirhams. Il veut pas cher. Géologie. C'est très important pour la géologie. SVT. العلوم ديال الحياة والأرض هادو. هادو شحال كيدوزو من 150. كانت géode هذا تتهرس en deux avec le marteau. Tu vois? سبحان الله العظيم حجره كيفاش دايرة. علوم هادو بالموف، اللون ديالها mauve. Les améthystes. اشنو كيسمى les améthystes؟ Améthystes violet. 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 Oui. Là c'est tout ce que j'ai. انتم الا بغيتو تشريو هادو راه كاين هاد السيد هنايا في اوريكا. Eh oui. داكشي ديال العلوم حياة. Merci merci شكرا. مرحبا. بارك الله فيك، تحياتي. الله يبارك. كان القرون هادو باش يكونوا les cristals. وكاين عندي الحقب الاول trilobite les fossiles des attends je te le montre. الحقب الاول هي ال trilobite ثلاثية الفصوص. عندك المستحث حتى هما؟ Ce sont des animaux fossilisés, des animaux fossilisés وهذه trilobite animal 450 millions d'années ثلاثية الفصوص، اول حشرة ما قبل التاريخ، الحقب الاول هذا جيولوجي ثلاثية الفصوص. Tu vois ثلاثية الفصوص اول حشرة، premier animal existe، premier animal existe 450 millions d'années ثلاثية الفصوص. اشنو سميتها؟ Trilobite بالفرنسي، Trilobite. ثلاثية الفصوص بالعربية. ثلاثية الفصوص عقلت لا. يلاه استاذ مرحبا. شكرا سيدي. Avec plaisir. مرحبا. Tu vois? J'en ai une nautilus copie en deux avec la meule, tu vois. Oui. Encore, je vais le montrer. ثلاثية الفصوص. Nautilus, goniatite, هذه goniatite fossilisée. Ammonite, escargot. Escargot. Fossilisée. هذه شحال عندها من عام؟ ولا لا بالتجلحيد. غلال. شحال عندها من عام هذه؟ 350. 350 عام. 350 millions fossilisée. Complètement. Tu vois? Nautilus coupé en deux avec la meule, tu vois. Oui. كانت لاصقه هكا وتتفرق نص بالمنشار. Après tu trouves escargot. سبحان الله العظيم. Allez, à bientôt. Merci beaucoup. Tout ce que j'ai, moi, géologie. C'est ça que je voulais travailler à l'atelier, chez moi, à la maison. Ah, d'accord. هنا دزنا من واحد البلاصة لقينا هاد الجسر بالحديد، غندوزو منو. ندوزو من هذا ولا من هذا؟ شوف بوكر اللي هضر ليا جوج. شوفوا شنو كاين في الضفة الاخرى. بسم الله. اوه كيتزعزع هادشي شوية. باش ما بغيت باش ما نطيحش التليفون. بحال هذاك تاع التيغ ضمانات. لا لا شوية. طلعوا الناس، يا ربي السلامة. الصراحة صعيب بزاف حيت مشدود غير بالسلوكة، جاتني الدوخة والله جاتني الدوخة. واو والله الا جاتني الدوخة صراحة صعيب والله الا حيت مشدود غير بالسلوكة، بحال داك الشكل ديال تغدا منار، داك الجسر اللي غاديين فيه بحال باقا تنتزعزعت. غامرنا وكي غنديرو نرجعو. سمحوا لي حبست التصوير، جاتني الدوخه في هذاك الجسر. بعد ما وليت لاباس نكملوا التصوير نشوفوا شنو كاين هنا. والله الا صعيب بزاف حيت الناس كانوا دايزين بزاف، بدا كيتحرك الجسر بحال مشدود غير بسلوكه كما قلت لكم، بدا كيتحرك بزاف. صافي ما قدرتش نتصور، حبست ديك الساعة وبديت نتمشى بشوية خطوة بخطوة. تما كاين des jeux للدراري الصغار. كان الحلم ديالي نمشي للتغدا منار، ساعة مني دزت غير من هنا بارك عليا. هادي مكتوبة. محبوس هنا وهادي مهرسه. ايوا وحنا دابا كيوجدوا لنا الغدا شوية ديال الكفتة. بعد الأغنية ما فيهاش حقوق النشر. سبحان الله العظيم. نحن في عمو الوليدات. البلاصة فيها بعدا الكالم، ما كاينينش ناس بزاف هنايا. صراحة خصنا عوان هاد الناس اللي ساكنين هنايا بعيد عليهم كلشي. انا صراحة ما نقدرش نعيش هنا. اوريكا نجي لها نهار واحد وفي العشية نمشي، زعما نسكن هنا ما نقدرش. ساكن كلشي بعيد عليهم، ساكنين هنا كيسكنوا هنا وينشرو تما زعما شي حوايج. بدا نشريو من عند هاد الوليد هاد الاعشاب. شنو هي هادي؟ هادي تميجة. تميجة. اليازير. اليازير. الشيح. الشيح. الويزة. الويزة. أفليو. فليو. ورقة سيدنا موسى. ورقة سيدنا موسى. البردوش. البردوش. الخزامة. الخزامة. الكمون الصوفي. البابونج. الكمون الصوفي. ما عندكش البابونج؟ الكمون الصوفي هذا مزيان للدراري الصغار، الا كان تيديروهم الفرنات وداكشي كديروا لهم مع الماء ما كاينش بابوش. واخا عطيني وحده وحده من وحده. نخلطهم ليه؟ ما ديرش عندك، دير شي حاجة معاوده. دابا شنو درتي ليا تما؟ كاينه خزامة وورقة سيدنا موسى. زدو شويزة ويزو والشيخ حكيم الجوفي وموسى. صافي. وهادو بشحال؟ شنو هما هادو؟ هادو ديال الكحل. بالكحل ديالها. هاد الكحل طبيعي. طبيعي. كتصاوبوه نتوما لا؟ شحال قلتي هادي؟ هادي 15 درهم. 15 درهم. شحال عندي دابا في المجموع؟ 204. شنو هذا؟ العرعار. ها؟ العرعار. العرعار. واش كيديروا هذا؟ كيدار الشعر. كيدار الشعر. هي شحال دابا؟ 10. شحال؟ 40 درهم. صافي عطيني هادي. اذا دابا فتنا البلاصة ديال الواد وجينا للجبل. كيبان شوية مزيان مع الشمس. إذن وصلنا لنهاية الفيديو، كنتمنى يعجبكم هذا الفيديو نكون خفيفة على قلوبكم. ما تنساوش تضغطوا على زر abonner والجرس باش يوصلكم كل جديد، وتخليونا التعليقات ديالكم وكذلك like. وشكرا لكم والى اللقاء في فيديو جديد ان شاء الله.